ول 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 ول. ما هذا ما هذا. السلام عليكم ورحمة الله وبركاته، رجعت لكم مقطع جديد مع Red Dead Online ومهمات ال Call to Arms. مهمة ال Call to Arms عبارة عن 10 راوندات، ولكن باللعبة يسمونها wave. كل ما تتقدم في wave يكونون الاعداء اكثر واقوى. وقبل ما نبدا لا تنسون ال like والاشتراك بالقناة، ويلا نبدا. يلا خلينا ناخذ مهمة ال Call to Arms. اتمنى يكون ال double موجود، وناخذ ال Fort Mercer. الحركة هذه حلو. بدينا، خلينا ناخذ صورة بس. حلو. شباب انا بطفي المايك. خرت رتبوا البوتات، خلوهم بالنص. ها خلينا نخليهم بالنص. Follow me. خلوهم هني. تعال، هذا ليش ما يبي يجي؟ اخذه معاك. خلينا نجيب هذول اللي هني، خلوهم قدام البوابة. ها هذول ليش ما يبي يتبعني؟ انا عندي واحد هذا، تعال بخليهم قدام البوابة. تمام، اثبت هني. خلاص خلينا نجيب الثاني. Follow me. تعال هني تعال هني تعال هني تعال هني. اثبت هني. اخر واحد، تعال تعال مع ربعك. تعال. زين شباب، اللي يموت يكلمني، تمام؟ عشان ممكن ما انتبه له. طيب كل واحد يمسك له زاوية. اي انا بصعد فوق هني وبمسك الزاوية هذه، كل واحد يمسك زاوية يا شباب. يلا اضغط اضغطوا ready. دائرة. باقي واحد بس ما ضغط. انا بمسك الزاوية هذه. خليني اسكر المايك. بدأت ال wave الأولى، لازم نعطيها رقصة قبل ما أبدأ. نظام التسخين باللعبة. حلو. ما أبي أخسر رصاص الإكسبرس. هذا الإكسبرس. إيه حلو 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 حلو. في تحت اثنين. اوف اوف، أربعة. اوف هذا واحد. عندي واحد تحت. والله شكلهم يبوني اليوم. حلو، خليني اغير الاكسبرس بعد. حلو تمام. بال wave 7 وال wave 8 و9 راح يبدا الشغل. الحين لحد الحين لعب يهال على قولتهم. باقي 4 بس عندهم، مو عندي، فانا هذا مكاني فما ابي اغيره. بس يوصل لل wave 7 و8 خلاص نقدر نغير امكنتنا، لان راح يكون العدد اكثر. حلو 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 حلو. اعطونا دقيقة تقريبا نريح فيها ونسخن. طبعا هذا معروف تسخينتي انا، ما يحتاج. لان شلون تستهين بالخصم؟ ترقص امامه. يلا الحين صاروا 32. هم بالمخيم، شايفينه؟ حلو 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 حلو. 24. انا بمسك الزاوية هذه. هاي بموت موت. ايش فيك؟ هذا واحد تحت تحت تحت. ما تدش ما تدش حبيبي، ما تدش، ممنوع ممنوع الدخول. باقي 12 واحد. باقي 9. تعالوا عندي. راحوا كلهم ورا، ما حد جاني. في واحد شكله دش عندنا يا شباب. في واحد عندكم فوق. قاعد عندكم ما تشوفونه. يلا اخر واحد. حلو حلو حلو. معروف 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 معروف. سخن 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 يا وحش، سخن يا وحش، سخن يا وحش. الحين وصلنا كم؟ ال wave 3 وعدد البوتات 40. لحد الحين انا ما حد جاء عندي. لحد الحين هذول هم. تحتي تحتي عندي 4. من يطلعوا 4 ما ادري. واحد تحت. دش دش بسرعة بسرعة بسرعة. عندي 2. يعني هذا وقت، هذا وقت reload بالله. باقي 8 بس. باقي 7. جو الخيول. باقي 3. انا ماسك الزاوية هذه. حلو. 45. الحين بعد شوي راح يجي المدفع هذا. اوف هذول تحتي. بعد شوي راح يجي المدفع. العربة جت. المدفع هذا شايفينه بعد شوي راح يجي واحد يمسكه، اتوقع بال level 6 او 7. هذا واحد نزل. والله الجو رهيب. مثل ما قلت كان يعطيني كم؟ كان يعطيني 4600 XP، بس اتوقع كان عليه double. الحين ما ادري اذا كان في double ولا شالوه ما ادري، بس خلينا نخلص ويبين كم. هاك هاك هاك. حلو حلو حلو. 28 حلو. من اللي قاعد يضرب اللي عندي؟ من اللي قاعد يضرب اللي عندي؟ طبعا الرصاص اللي قاعد استخدمه العادي، توني ما جيت للاكسبرس. ترى في فرق لانه راح يزيدون بعد شوي. فاحنا اتفقنا كل واحد يمسك له، انا الزاوية هذه والزاويه هذه. هذا واحد هذا واحد هذا واحد هذا واحد. لا يدش لا يدش لا يدش لا يدش. هذا شوف والله دش. اطلع اطلع. حلو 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 حلو. يلا ال wave 5، ما ادري متى يمسكون ال ما حد جاي عندي لحد الحين. ايش فيه يعلق هذا؟ العربة العربة العربة. القم. درع. شلون درعموه؟ لا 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 فوق، صعد صعد. هذا راح يصعد علي. لا تطيح لا تطيح. شايفين هذولاك؟ ها موت موت. باقي 3 بس. عندي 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 عندي. سلاحي سلاحي خلاص. بدأ ال wave على طول. لا قلتش. ال wave السادس. شوف اذا اعطونا، اذا ما اعطونا 4000 XP راح اسحب على ال Call to Arms ما العبه، لان رصاصي خلص. ما مات. العربة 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 العربة. اوف اوف اوف. اضرب اللي تحتك، تروح تضرب من بعيد ليش؟ حول اكسبرس خلاص. الحين بحول الطلق القوي خلاص، لان اتوقع انه بدوا يصيرون اقوى. ليش ما يبيجون عندي؟ ها شفتوا شلون؟ شفتوا فرق الرصاص؟ اوف اوف هذا حلو. الحين وصلنا للسابع والثامن، والله ما ادري. يلا يلا معروفة معروفة، لأنه خلاص بدأ الحين يزيد المستوى. توا ما جت العربة اللي رشاش، ما جاء ال أنا بنتبه للي عندي. لا هذه العربة شوفوا. والله اعطيته واحدة. هذا شايفينه، هذا ابو، هذا ما يموت، هذا غثيث يا جماعة والله. اضرب هذا. هذا ابو لابس سطل براسه ما يموت ترى. اطلع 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 اطلع. ول ول ول. ما يبينون يا اخي، صاروا تحتي. موت. واحد دش تحت. ال wave 7. ها شوف ال wave الجاي، ها شوف ايش راح يصير. لا يدش لا يدش لا يدش لا يدش. ايه يا وحوش اللي معانا، والله شوف اللي معانا. درعم علي درعم علي. ها تعال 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 تعال، اصعد اصعد. شو غيرت رايك؟ يا جماعة هذا بجيب بنزل له انا. شوف شوف نزلت صعد الكلب. اوف اوف اوف. يا لا يفجرون ال drum علي. يلا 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 يلا، باقي 3 بس. شوفوا ال wave الجاي، ها شوفوا الفرق. روح مكانك يا ماركوس، لا تخرب علي. كل واحد يمسك مكانه. لازم الحركة هذه، لازم عشان تعطي معنوية، فهمت شلون؟ وينهم؟ جماعة راح. هذا هو، هذا هو. شوفوا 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 شوفوا، شوف شلون بس صاده. اضرب الدرام يا قبي. والله ايش كثرهم، شوف تحت ايش كثرهم. شوف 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 شوف، اطلع. رجع؟ لا والله ميت. هذول هذول هم. في تحت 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 تحت. اوه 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 اوه، اسف اسف. تعال طحت عليكم بالخطأ، تعالوا. يا جماعة هذا ما طلع لي انت. اوف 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 اوف. واحد دش داخل. والله صرعوا، والله كفو. ما يموت يبا. دشوا دشوا ثلاث. أوف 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 أوف. حلو تمام، باقي اثنين بس. ال wave العاشر. من حقك من حقك. ما قاعد اشوف شيء، ما قاعد اشوف شيء. ما حد جاني لحد الحين. هذا واحد. اوف اوف اوف، ابو قاذفه. انا في قاذفه عندي يسار هني، ما ادري وين مكانه. سوي reload سوي reload سوي reload. في دشة تحت عندنا. اوف اوف اوف، هذه العربة جت. بسرعة بسرعة بسرعة. موت. تعال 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 تعال، خلوه يدش. شايفين العربة؟ في واحد تحت يبي يدش علي فوق. السلاح انتهى. بنزل بنزل بنزل. الكلام هذا ما ينفع. الكلام هذا ما ينفع ابد. الكلام هذا ابدا ابدا ما ينفع. اوف العربة. والله ما انتبهت لها. من وين طلعت العربة ما ادري. موت يبا 20 طلقة ما تموت. والله لو انك شنو، والله لو انك اسلحتي حيل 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 سيئة. حلو ال wave الاخير. انا بقعد الحين تحت لاني لا بروح فوق بعدين انزل تحت. مثل ما قلت المفروض يعطيني كم؟ لا مو الحركة هذه. المفروض يعطيني 4000. اتوقع كان عليه double كان يعطيني 4000. لازم رقصة، لازم رقصة لو اموت. هذا خليه يولي. يبا انزل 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 انزل. تعال تعال تعال. ول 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 ول. ما هذا ما هذا ما هذا. كم head يبا، كم head وتموت حبيبي. اوف امسكني امسكني ماركوس. امسكني امسكني يا ماركوس انا طحت. الو. اوف اوف. عطى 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 عطى. ول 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 طحت ثاني مرة. امسكني بسرعة. امسكني انا عندك. ما مداني اكل، ما مداني اكل. انا بطلع لهم، بطلع لهم برا خلاص خلاص. انا مشكلة شنو؟ العربة هذه يا اخي، شايفينها؟ شايفين العربة هذه؟ باقي كم؟ مو باقي 9 بس. باقي 4. اطلع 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 اطلع. يلا باقي 2 باقي 2 باقي 2. بيكون هذا ابو مدفع. Yes. شوفوا اذا اعطاني 4600 معناته انه عادي، اما اذا اعطاني اقل معناته راح ال double. خلينا نشوف كم. خلينا ناخذ لهم صورة بعد. خلينا ناخذ صورة. اي والله كفو، والله كفو. حلو حلو. خلينا نشوف كم اعطاني. 2000 XP. راح ال double، راح ال double. الذهب موجود، قطعة ذهب واحدة ما تغير فيها شيء. الفلوس تغيرت، كان يعطيني 600 الحين اعطاني 300. هني اكون وصلت نهاية المقطع، شكرا لكم على المشاهدة، ونشوفكم ان شاء الله في مقاطع قادمة، والسلام عليكم. و145 اعطاني تقريبا النص، معناته ان ال double راح، لان شهر ال bounty hunter.